باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں فیضان ظفر، تساں اپنا فیملی یوٹیوب چینل تکنے پے ہو فیضان ظفر آفیشل۔ امید کرساں تمام دوست یار بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ چینل جیہڑے دوست بھین بھرا نویں اچھنے پے، ہمارے چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن نے بٹن لازمی پریس کرو تاکہ ہر نوٹیفکیشن سے پہلے ملے۔ جیہڑی میں نویں ویڈیو اپڈیٹ کراں، نوٹیفکیشن سے پہلے مل جاساں، جلد سے جلد تک اس کو۔ تمام دوستاں بھیناں بھرائیں پتہ کہ میں تساں نی خدمت وچ روز نئی سے نئی ویڈیو کنی تے حاضر ہونا آں۔ اج نی ویڈیو اساں اس ٹائم موجود ہاں سیاکھ ڈیم پر۔ تے سنتا سی کہ گندم پانی وچ ڈبنی جانی پئی، دن بہ دن پانی اپر چڑھنا پیا۔ میں کیاں نہ کہ جلی تے شارٹ جی ویڈیو بنائی، دوستاں بھیناں بھراواں نال شیئر کراں۔ اتھا اچھی تے بہت زیادہ دکھ ہویا، کیونکہ بہت زیادہ گندم پانی نظر ہوئی۔ تساں پتہ کہ جیہڑا غریب انسان نی، اے پورے سال نی روزی نا بندوبست ہونا جے گندم ڈیم وچ رہنا۔ تساں پتہ اکثر کہ زیادہ تر آزاد کشمیر چ انحصار وی گندم نا ڈیم نیاں کنکاں اپر ہونا۔ تے 3-4 سال پانی نہیں چڑھیا، اس سال وی بندیاں پھر رسک ڈیم وچ کنکاں بیج بوئی چھوڑیا، کنکاں ہوئی گیاں۔ پر کنکاں تھوڑیاں سر چ آیا تے پانی چڑھن پیا، لوکاں نی کنکاں ضائع ہون پیاں۔ تے پتہ غریب بندہ دانے اتنے مہنگے گھنی زمین وچ بونا مڑی، تے جسلے اس نا نقصان ہونا، اس نے دلا کیا بیتنی ہوسی۔ تساں پتہ کہ کئی بندے تے اتنے حالات مجبور ہونے کہ کسے کو بھینوں بھرو کو دانے منگی تے زمین وچ بونے کہ چلو ساڑے بچے اگے سوکھے کرسن کہ گھرے نا آٹا اسی روٹی شوٹی کھائی گھنسن۔ تے پھر جسلے دانے گھرے آئے، اساں بندے دانے موڑی دیساں، کیونکہ اکثر اساں تکیا ایہہ ہونا اکثر جگہ پر۔ پر اتھے تک کہ می بہت زیادہ دکھ ہویا کہ تساں پتہ جس کنکے وچ ڈیم نا پانی پھری جا، پاویں لائی وی چھوڑن بعد وچ، پر او کنک سڑی جانی۔ تے انہاں بندیاں کتنا نقصان ہویا سی، انہاں دل آزاری وی ہوئی ہوسی۔ تے اتھے اچھی تے مکی وی بہت زیادہ دکھ ہویا کہ بہت زیادہ کنکاں ضائع ہوئی چکیاں۔ بندے آخنے نے کہ لوکاں نیاں غلطیاں ہیاں، نہ معاوضے گھندے وے، پھر وی ڈیم وچ کنکاں کیاں راہنے؟ پر انہاں بندیاں کی اے نہیں پتہ، او لوک بانے جنہاں نے مالی حالات صحیح ہن۔ پر میں اس گلا نے خلاف ہاں کہ اگر بندے اتھے راہی کنے کنکاں، چلو اے ٹھیک ہے کہ انہاں اے ہونا کہ 3-4 سال پانی وچ کونی چڑھیا۔ جسلے پانی چڑھنا سا بندے کنکاں کون سے راہنے، جنوں اچانک چاڑھن پے۔ جسلے گرمیاں نا موسم سا، انہاں پانی جنوں کونی چاڑھیا، پر جنوں اچانک چڑھن پیا، غریب لوکاں نے کنکاں ڈبوئی چھوڑیاں نے۔ بہت ہی دکھ نا مقام ہے اتھے، بہت ہی زیادہ افسوس ہونا پیا۔ تے کچھ لوک بندیاں نے ہونا چاہیا اساں مال مویشیاں پٹھے شٹھے بیچی اساں گھراں نظام، اس طرح کہ اس کشمیر پاکستان وچ اس طرح نظام ٹرنا کہ لوک جے مجبور ہونے پھر فصلاں تھوڑیاں بیچی چھوڑنے، کئی بندے چاہی کنے مال مویشیاں واسطے، گھراں واسطے پٹھے ہوئی جانے مال مویشیاں واسطے۔ پر اس دفعہ تے بہت زیادہ افسوس ہونا پیا کہ بہت اے جتنا او ایریا اگر تساں کیمرہ مین دسن، او سامنے جی سبز سبز کنک دسنی پئی، اے اوور آل ڈبوئی چھوڑیا نے۔ او پار سامنے جیہڑا ایریا سا، او وی سارا اس ٹائم تک پانی نظر ہوئی چکیا۔ پر ہن اس جگہ پر بندہ کیا بائی سکنا کہ حکومت اگے کوئی زور وی کونی۔ پر جنہاں بھیناں بھراواں نیاں کنکاں ڈبی چکیاں، بس انہاں نال افسوس ہی ہے کہ اساں اے نہ آخنے کہ انہاں نی غلطی ہے، انہاں نے ٹھیک ہے، انہاں ایہہ سوچیا ہونا کہ اساں بچیاں نی روزی پورے سال نی ہوئی جاسی۔ اساں ہن چلنے آں کیمرے بیک سائیڈ، اساں اگے پچھے جی کنکاں خوبصورت ہیاں، او وی دسنے آں۔ اساں سب سے پہلے اساں اس جگہ پر آئے ساں، اتھے سنتا سی کنکاں بہت زیادہ ڈبی چکیاں۔ سارے بلتھی وچ وی، ریپر وچ وی، کیونکہ ہر جگہ پر کنکاں نے کافی زیادہ ایریا ڈبوئی چکے ہیں۔ جی ناظرین، اساں اس ٹائم سیاکھ بنے پہ موجود ہاں۔ تاں او جی سامنے روڈ نظر اچھنی پئی، او سیاکھ نی پہلی روڈ ہونی سی۔ فی الحال ڈیم نا پانی لگا، پھر اس روڈ جی اپر بنے پہ منتقل کیتا گیا نیچے، کیونکہ پانی جانا سا۔ تو کساں کہ اپر جڑی ویڈیو بنا سا، پہلے نیچے سے بنائی، کوئی خاص ویو نہیں نظر لگی رہیا سی۔ میں کہیا اساں اپر جلنے نال ویو کنے آں، اتھا بنے پچھے ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو لگنا پیا سی۔ تاں کسے نے کہ بن کافی موٹر بائک اچھی جائی رہی، کیونکہ تساں پتہ پانی چڑھنا پیا، بندے جے چھوٹے چھوٹے کنکاں وی پھر جنہاں مال مویشی رکھے ہوئے، مالاں مویشیاں بڑیاں کنکاں کپنے پے۔ تاں کسے نے کہ اتھوں کتنا سوہنا ڈیم نا پانی وی نیلا نیلا نظر اچھنا پیا، سریاں نے جی رڑی وی، کنکاں رڑیاں وا ہریاں ہریاں، اوور آل ہریالی نظر اچھنی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر سن۔ میں امید کرساں تساں ویڈیو پسند آئی سی۔ اس سے پہلے جے دوست بھین بھرا نویں اچھنے پے سو ماڑے چینل سبسکرائب کرو، بیل آئیکن بٹن پریس کرو تاکہ ہر نوٹیفکیشن تساں پہلے مل جائے۔ دوستاں تے بھیناں بھراواں کنی اجازت، زندگی وفا کیتی تے اک نئی ویڈیو ملساں۔ اللہ سوہنے حوالے۔